راديو إيرنا عزوز سلامتنا تقبلوا أبسفلالي كورنعت عالم كوينكم نمدبات راديو إيرنا اتكتاتلو زخبركم سمعتنا نايلوم ربو عسران كلتان ميازيا كلتاشحن عسران فنوري دي إيرنا قامت روب زينا يجمر فلما أرستاتو إثيوبيا بزي آلاي نزمتو إرتراوين قولعو نحدقاتك قلع كمزلا توغيسا أمريكا تقلب ندادي بمنكايو نحد برميل ندادي تحت زيرو ريدو مرحنايتا عطوتي تبال سمين كوريا بتصنع محمامو تسميعو راديو إيرنا ناتا دمسي إرتراويان علتاو زينا إثيوبيا أب قدا إرتراوين حتى التعقباء تختلو زلا حدش بوليسي بزي آلاي نزموتو تحت عدم قولعو نحدقايك قلع كمزلو أهقراو تتابق سب أو مسالات هومان رايتس ووتش وغيسو اتتكال بعسران حدن ميازيا أبزرقوحو حبريتا منقست إثيوبيا لإرتراوين كيبوز تسنحى بوليتيكا وعقبة أبكل التشحن عسران بزي وقعو من قد دحر مغيارو فولي قداي نزلوهم حيدة انتزي كوينو نزبسحو من مسقاب كمزا أبيهم حبرات حقراتن كالوقت مسدتن ياسات زنطفو أكالاتن كمزا رقاقتو تقيسو هتصوص حاليوتن كنكنن أب كند زقبر أب تحت تسألال ودو حبرات حقرات كي مزقابو بمخلكالو فقدو كأنفزو كبلو إرأيو مهلاوميو زق ألاح عدتات تግራይ نزوم بزي آلاي زموت قلعو يخونو حيالو منقست إثيوبيا مزقبا زحرمن سدرابيتات ببعقمني حقزا كوانتلوا ازيقنا نبار فتح خمس قالهم كم زيكونا إقلات بقدماي منيستر أبي أحمد زمراح منقست إثيوبيا نيرتراوين حتى التعقبة أب تحت تسألال العلواي كوميشن سدتنياتات حبرات حقرات كي مزقبو مخلكالو بوليتيكا وعلاما خمزلو بأقو أخقلت أنحيو እቲ መንግስቲ ኣብ ርእሲ እዚ 13,000 ኤርትራውያን ስደተኛታት ዓቂቡ ንዝጸንሐ ማዓስከር ህንጻት ብምዕጻው ነቶም ኤርትራውያን ካብ መወዳእታ ዝወርሒ ፋሕ ከብሎም መዲቡ ምህላው ወኪል UNHCR ካብቲ ሃገር የመልከት ኣብ ኣሜሪካ ጠለብ ነዳዲ ስለዝነከ ንሓደ ዋጋ በርሚል ነዳዲ ትሕቲ $1 ወሪዱ እዚ ግና ተጠቀምቲ ነዳዲ ብነጻ ክወስዱ ይኽእሉ እዮም ማለት ከም ዘይኮነ ተንተንቲ ቁጠባ ይረድኡ حانت كابتن زبسح نداد عالمنا اتهلخ أمريكا أبزوان زيد ألباتا زنكزلو بسنك لبدا كورونا فيروس ازبي مكاينو عشيقو أب أبايتو يعتص لزلويو أب أمريكا أبزوان زي واقع حدا جالو ندادي كامنايز حالة فورحي بسالسان شدشان ساناتيم قوديلو بحدا $1 سمانين حدن سانتيمنيو زشيت زلو أب تاريخ أمريكا واقع ندادي تحت زيرو كورد نايفلما مخانو زملكتو زتفلالو يتنتنتي إذا زقات أما ندادي زكفافلا كوبانياتات زسانحن ندادي خيتشت أنكالو نزمت زلو ندادي قبلا زخ العقمي زي مهلاوان مخانو يردقو بدرجة علم واقع حدا برمين ندادي أستات $10 بتحي ركب ندادي زفري هاجرات نتقلبن قربن ندادي نمستخال معالتاوي كاب زفري أو ندادي ب10 مئتاويت كغنسالو زحلف أغنيات بسمع مبسحان يذكر مراحي سمين كوريا كيم جون أون بحمام لبي أب هوسبيتال تعقيبو خمزلو زتفلاليا معكنا زينا دوب كوريا أقالعن اتن معكنا زينا نزا حبريتا زقاوحا اتمراحي أب هاجراوت انبل كام مستاف دحرم بكوريان نسو بتصنع حيموك خون كم زقل أبزقلت أولو زرل أوان من كتبكوئي زبلار استي أكات عخوين يركب انت خونه سبسلطان چاينان دو بكوريان بزعبازيب معكنا زينا زغرب زلو حبريتا ترطارتاتهم يقلصو ودي 36 عمد كيم جون أون أب كل تشحن 11 بموت كاب سفلي أبوو كيم جون إليو سلطان تركبو أبوو كيم جونغ إلون دحر موت أبوو كيم جون سونغ أب شحن 1994 نفس سلطان كم زديبه يذكر كيم جونغ سونغ سمين كوريا بوقعي كم هاجر كاب زقومتلو كاب شحن 1948 كساب شحن 1994 46 عمتات نتهاجر زمرح مراحيو سمين كوريا كم هاجر كاب زقومتلو كساب زقوانزي نسبعان كلتن عمتات أبو ودن سلطان تقبابو اليوم زمرحوا زلو نتشعت عمتات أب سلطان زلو ود 36 عمت كيم جون أون كم زب معكنا زينا زقالح زلو ناموز زبت إحمام تقتيمو من كتبكو مخانو هزبت هاجر زخونة أفلت أيبولون سمين كوريا أب عالمنا خب زلو هاجرات عصوتي إنها تبهلت تقلت نتسلت هاجريا أب بوليتيكاوي أكايد مزا أب رحق إسيا التركب نشتو هاجر من مسال زلو إرترا ني أفريقا سمين كوريا إنها تبهلت كم تقلت يفلت زخبركم سمعتنا زينا أبسفت إمولو راديو إيرنا داقماي سلامتنا تقبلوا كبرات سمعتنا
ካብዚ ቀፂሉ ብዓወት ኣረጋይ ዝዳሎ መደብ ኣፍሪቃ ኣብ ሰሙን ዜና ሒዝናልኩም ክንቀርብ ሰናይ ምክትታል። ሬድዮ ኤረና ናጻ ድምፂ ኤርትራውያን ሃገራት ኣፍሪቃ ካብ ኮቪድ-19 ተማሂረን ሕክምናዊ ዓቕመን ከመሓይሻ ጻውዒት ቀሪቦ። ኣብ ታሪኽ ወዲ ሰብ ካብ ቅድመ ታሪኽ ኣትሒዙ ኣብ ዝተፈላለዩ ዘመናት ብቫይረስ ይኹን ብባክተርያ ዝመሓላለፉ ተላባዕቲ ሕማማት ክመጹን ናይ ሚልዮናት ሰባት ህይወት ኣጽኒቶም ክኸዱን ጸኒሖም እዮም። ኣብቲ ቀደም ግዜ ብፍላይ ድማ ኣብ ዓለም ውሑድ ህዝቢ ኣብ ዝነበረሉን ቅልጡፍ መጓዓዝያ ከም ነፈርቲ፣ ባቡር፣ መካይን መራኸቢ ኣብ ዘይነበረሉ እዋን ዝላባዕ ሕማም እንተደኣ መጺኡ ንውሱን ኣከባቢ ጥራዩ ኣጥቂዑ ዝጠፍእ ነይሩ። ኣብዚ ሕጂ እዋን ግን ዓለም ብቅልጡፍ መራኸቢ መጓዓዝያ ብፍላይ ድማ ብመጓዓዝያ ነፈርቲ ተረኺባትሉ ብዘላ እዋን ግን ኣብ ሓደ ጫፍ ናይ ዓለም ዝተረኣየ ሕማም ለበዳ ናብቲ ካልእ ጫፍ ክሰጋገር ግዜ ይወስደሉን እዩ። ብኸምኡ ምክንያቱ ድማ ኣብ ከተማ ውሃን ቻይና ኣብ ሓደ ናይ መግቢ ዕዳጋ ዝጀመረ ለበዳ ኮሮና ቫይረስ ኮቪድ-19 ናብ መላእ ዓለም ክስርጋሕ ክኢሉ ዘሎ። ኣቐዲሞም ክኢላታት ጥዕናን ካልኦት ብዛዕባ እቲ ጉዳይ መጽናዕትታት ዘካይዱ ተላባዒ ሕማማት ኣብ ዝኾነ እዋንን ቦታን ክብገሱ ከም ዝኽእሉን ናይ ሚልዮናት ሰባት ህይወት ከጽንቱ ከም ዝኽእሉን ከጠንቅቑ ጸኒሖም። እንተኾነ ኣብ ዓለም ብፍላይ ድማ ኣብታ 1.3 ቢልዮን ህዝቢ ዘለዋ ኣህጉር ኣፍሪቃ ዝኾነ ምድላዋት ከይተገብረ ጸኒሑን ኣሎን። ኣብዚ ሕጂ እዋን ተኸሲቱ ዘሎ ኮሮና ቫይረስ ኮቪድ-19 መጀመርታ ኣብቲ ዝጀመረሉ ቻይና ሕምብርቱ ማለት ኣብቲ ከባቢ ዘሎ መሳለጢ ሕክምና ንላዕሊ ከም ዝነበረ ዝዝከር ኮይኑ ቀፂሉ ኣብ ሃገራት ኤስያ ናብ ደቡብ ኮርያ፣ ጃፓን፣ ኢራን ናብ ኤውሮጳ ብምስጋር ድማ ናብ ጣልያን፣ እስጳኛን ድሒሩ ድማ ናብ ሕብራት መንግስታት ኣሜሪካ ተዘዋዊሩ። ኣፍሪቃ ዛጊት ከምቲ ዝፈርሓቶ እኳ እቲ ምልባዕ ይርአ እንተዘይሃለወ እዚ ናይ ማዕበል ሕምብርትነት ማእከል ናብ ኣንተ ተሰጋጊሩ ዛጊት ኣዝዩ ሓደገኛ ክኸውን ከም ዝኽእል ውድብ ጥዕና ዓለም ዳግማ ያጠንቂቑ። ውድብ ጥዕና ዓለም ነዚ ዘጠንቅቕ ዘሎ ድኹም ምምሕዳር መንግስታት ኣህጉር ኣፍሪቃ ኣብ ጽላት ሕክምናዊ ኣገልግሎት ኣዝዩ ትሑት ወፍሪ ክገብሩ ብምጽንሖም ሆስፒታላት እቲ ኣህጉር ብዋሕዲ ዓቕሚ ሰብን መሳርሒታትን ሽገራ ኮይነን ተሪፈን ብምህላወን ዝፍለጥ ኮይኑ ዘሎ ዋሕዲ ሓካይም ብፍላይ ድማ ዶክተራት ዋሕዲ መሳርሒ ሕክምና ከም ንምስትንፋስ ዝሕግዛ ማሽናት፣ ቬንቲሌተርስ፣ ማይ፣ ሳሙና፣ ማስኪራታት ኣህጉር ከተት ዘይብቑዕ ስታትስቲክስ ትሑት ፋይናንሳዊ ምወላ ብዝሒ ዝተጨቃጨቁ ስደተኛታትን ካልእን ኣብ ግምት ብምእታው ንኣብነት ኣብታ ኮሮና ቫይረስ ኮቪድ-19 ኣዝያ ዝተጠቃዓት ጣልያን ሓደ ዶክተር ንነፍሲ ወከፍ 243 ሰባት ክባፅሕ ከሎ ኣብ ኣህጉር ኣፍሪቃ ግን ሓደ ዶክተር ን10,000 ሰባት እዩ ዝባፅሕ። ኣብ ጽኑዕ ክንክን ሕክምና ንምስትንፋስ ዝሕግዛ ቬንቲሌተርስ ማለት ምስትንፋስ ንዝሰኣኑ ንኸተንፍስሉ ዝሕግዛ ማሽናት ኣብ መላእ ሕብራት መንግስታት ኣሜሪካ 170,000 ክልዋን ከለዋ ኣብ 41 ትሕተ ሰሃራ ዝርከባ ሃገራት 2,000 ጥራየን ዘለዋ። ብገምጋም ኣብ ኣህጉር ኣፍሪቃ ሶማልያ ትርከበን 10 ሃገራት ቬንቲሌተር ከም ዘይብለን እተን ኣለወን ዝበሃላውን ብስብስሒ ህዝበን ዘይመጣጠን ከም ዝኾነ ሓያሎ ሃገራት ትሕቲ 10 ቬንቲሌተራት ከም ዝውንና 11 ሚልዮን ብስ ህዝቢ ዘለዋ 5 ምክትል ፕሬዚደንታት ከተፍሪ ዝኽኣለት ደቡብ ሱዳን 4 ቬንቲሌተራት 80 ሚልዮን ህዝቢ እትውንን ዲሞክራሲያዊት ሪፐብሊክ ኮንጎ 5 ሚልዮን ዝህዝባ ሪፐብሊክ ማእከላይ ኣፍሪቃ 3 ቬንቲሌተራት ይውንና። እተን ዝሓሻ ዝበሃላ ሃገራት ኢትዮጵያ 557፣ ሊብያ 350፣ ኬንያ 259፣ ጋና 200፣ ናይጀርያ 167 ቬንቲሌተራት ይውንና። ኤርትራ ብወገና 11 ማሽናት ከም እትውንን ኣባል ክፍሊ መጥባሕቲ ነበር ንሬድዮ ኤረና ኣብ ዝሃቦ መግለፂ ሓቢሮ። ኮሮና ቫይረስ ኮቪድ-19 ንስርዓት ምስትንፋስ ብፍላይ ድማ ንሳንቡእ ብምጥቃዕ ሕማም ኒሞንያ ዘኸትል። ኣብ ሳንቡእ ብኣርቪዮላይ ዝፍለጡ ብምስትንፋስ ዝተሰሓበ ኣየር ዝቕበሉን ኦክሲጅን ናብ መትንታት ዘመሓላልፉን ደቀቕቲ ሰኪዕታት ኣለዉ። ሓደ ሰብ ኒሞንያ ምስ ዝሓምም ድማ እዞም ሰኪዕታት ብፈሳሲ ስለ ዝመልኡ ምስትንፋስ ይሸግሮ። ኣብ ከምዚ ዓይነት ደረጃ ንዝበፅሐ ንምሕጋዝ ድማ ንምስትንፋስ ዝሕግዛ ማሽን ማለት ቬንቲሌተራት ዘድሊ። ብዘይዘን ማሽናት ብኒሞንያ ዝተጠቕዐ ሰብ ናብ ንቡር ክትመልስ ኣዝዩ ከቢድ ብምዃኑ ብብዝሒ መልከፍቲ ኮሮና ቫይረስ ብፍላይ ድማ ብዕድመ ዝደፍኡ ምስ ዘጋጥም ኣድላይነት እተን ማሽናት ኣዝዩ ዕዙዝ እዩ። ንኢድ ምሕፃብ ብዝምልከት እውን ኣብ ኣፍሪቃ 15 ሚእታዊት ካብ ህዝቢ ጥራይ መሰረታዊ ዝተማልአ ኣገልግሎት ብሻምብቆታት ዝመሓላለፍ ቡንባ ማይ ከም ዝረክብ እዚ ኣብ ከም በዓል ላይበርያ ዝኣመሰላ ኣቐዲመን ብኹናት ዝተሓመሳ ሃገራት ድማ 3 ሚእታዊት ጥራይ ከም ዝኾነ ተገሊጹ።
ኮሮና ቫይረስ ኮቪድ-19 ንብዕድመ ዝደፍኡን ሕዱር ሕማም ዘለዎምን ዝያዳ ዝቐትል ብምዃኑ ብገምጋም 19.7 ዓመት ዝዕድሚኡ ንኡስ ብዝሒ ህዝቢ እትውንን ኣፍሪቃ ሓደ ካብ ኣወንታዊ ጎድንታታዩ ከም ኣብነት እንተርኢና ኮሮና ቫይረስ ብገምጋም ብብዝሒ ካብ 65 ዓመት ንላዕሊ ብፍላይ ድማ ኣብ 80ታት ዝርከቡ ሰባት ክቐትል እንከሎ ብብዝሒ ሞት ዝተሃስያ ሃገራት እተን ብብዝሒ ብዕድመ ዝደፍኡ ኣህዛብ ዝውንና ሃገራት እየን ገምጋም ዕድመ ሕቡራት መንግስታት ኣሜሪካ 38.2 እስጳኛ 44.9 ኢጣልያ 45 ፈረንሳ 40.1 ቻይና 38.4 ዕድመ ኣለወን እንተኾነ ርሕቀቶም ዘይሕልውን ሕጊ ኣብ ቤትካ ኮፍ በል ዘይክተሉን ደገ ዝብሉ መንእስያት ነቲ ሕማም ናብ ቤቶም ሒዞም ክመፁ ከም ዝኽእሉን እዚ ድማ ነቲ ብልምዲ ዓበይቲ ዝሓቁፍ ስድራ ቤታት ክልክም ከም ዝኽእል ተገሊጹ ኣፍሪቃ ሚልዮናት ተሰከምቲ HIV ቫይረስ ዓሶ ወይቦን ካልእ ሕማማትን ዝተለኽፉ መንእስያት ትውንን ብምዃና ዝያዳ ጥንቃቐ ከም ዘድልያ ዝገለጸ ሓላፊ ስርሒት ህፁፅ እዋን ውድብ ጥዕና ዓለም ኣብ ኣፍሪቃ ሚካኤልዮ ኣብ ዝሓለፈ ሰሙን ኣብ ዝሃቦ መግለጺ ኣብ ዝመጽእ 6 ወርሒ ክሳብ 10 ሚልዮን ሰባት ብኮሮና ከይልከፉ ስግፍታ ከም ዘሎ ገሊጹ ኣስታ 300,000 ድማ ከይሞቱ ፍርሒ ከም ዘሎን ትሕቲ ቅርጺ ኣገልግሎት ጥዕና ኣፍሪቃ ካብ ዝኾነታት ትምህርቲ ብምቕሳም መሰረታዊ ለውጢ ክግበረሉ ጸዊዑ እዚ ግን ግምታት ደኣምበር ምስ ኩነታት ክቀያየር ከም ዝኽእል ብተወሳኺ ተገሊጹ ኣብዚ ጉዳይ እዚ ተመሳሳሊ ርእይቶ ዘለዎ መስራቲ ማይክሮሶፍት ቢል ጌትስ ክኸውን እንከሎ ኮሮና ቫይረስ ኣየር ወለድ ማለት ብምስትንፋስ ምስዓል ምህንጣስን ምትንኻፍን ዝሓልፍ ብምዃኑ ኣብ ኣፍሪቃ ክበጽሕ ከሎ ከም ዝተሓሳሰቦ ገሊጹ ኮሮና ቫይረስ ኮቪድ-19 ንምምካት መብዛሕትኡን ኣገልግሎት ኣፍሪቃ ዝውዕል ኣስታት $100 ሚልዮን ንውድብ ጥዕና ዓለም ዘበርከተ ቢል ጌትስ ኣብ 2015 ኣብ ቴድ ቶልክ ቀሪቡ ኣብ ዝሃቦ መግለጺ ኒኩለራዊ ኣጽዋር ዝዓጠቐት ዓለም ንኩናት ደኣምበር ሚልዮናት ክቐትል ንዝኽእል ሃገር ከተት ማለት ፓንደሚክ ዓለም ከተት ኢቪደሚክ መጥቃዕቲ ቫይረስ ከም ዘይተዳለወት ገሊጹ ነይሩ ንሱ ኣብ ቀረባ ግዜ ካብ ኢቦላ ዝሕይል ተላባዕ ሕማም ክመጽእ ከም ዝኽእል ካብ ኩናት ንላዕሊ ሚልዮናት ክቐትል ከም ዝኽእል ክግምት እንከሎ ሃገራት ይኹና ውድብ ጥዕና ዓለም ሕፅረት ተመራመርቲ ተላባዕ ሕማምን ንዕኡ ግብረ መልሲ ክህብ ዝኽእል ትሕተ ቅርፂ ከም ዘይብሉ ገሊጹ ነይሩ ኮሮና ቫይረስ ኮቪድ-19 ከምቲ ቢል ጌትስ ዝገመቶ ኣብ ሓፂር ግዜ ሚልዮናት ዝቐተለ እኳ እንተዘይኮነ ዓለም ቅርብቲ ከም ዘይጸንሐት ግን ፈታቲንዋ ኣሎ ኣብ መብዛሕትኡ ሃገራት ዓለም ዝተረኣየ ድማ ብፍላይ ኣብተን ብብዝሒ ዝተጠቕዓ ሕፅረት ሆስፒታላትን ዓራውትን ሕፅረት መተንፈሲ ቬንቲሌተራት ሕፅረት መከላኸሊ መሳርሒ ሓካይም ተራእዩ ተመራመርቲ ስነ ፍልጠት ብሕጂ እውን ካብ ኮሮና ቫይረስ ዝብርትዕ ተላባዕ ሕማም ክመጽእ ከም ዝኽእል ሚልዮናት ክቐትልን ኣብ ሓደጋ ከእቱ ተኽእሎ ከም ዝኽእልን እዮም ዝግምቱ ኣስታት 1 ቢልዮንን 329 ሚልዮንን ኣፍሪቃ ብዝሒ ህዝባ ኣብ 2050 ናብ 2.5 ቢልዮን ኣብ 2100 ድማ ናብ 4 ቢልዮን ቁጽሪ ከዓቢ ትጽቢት ዝግበረሉ ብምዃኑ ማዕረ ማዕሪኡ ንተላባዕቲ ሕማማትን ካልእን ንምክልኻል ኣብ ትሕቲ ቅርፂ ጥዕና ግዙፍ ወፍሪ ክትገብር ከድልያዩ እቲ ዝገርም መራሕቲ መንግስታት ኣፍሪቃ ዝኾኑ ሕማም ምስ ዘጋጥሞም ካብቲ ኣህጉር ወፂኦም ኣብ ካልኦት ሃገራት ሕክምና ዘካየዱ ምዃኖም እዩ ከም ኣብነት ፕሬዚደንት ዚምባብዌ ነበር ሙጋቤ ኣብ ሲንጋፖር ፕሬዚደንት ካሜሮን ፖል ቢያ ኣብ ስዊዘርላንድ ፕሬዚደንት ናይጀርያ ሙሐመድ ቡሃሪ ናብ ብሪጣንያ እናኸዱ ናይ ሕክምና ምግባር ልምዲ ኣለዎም ተመራመርቲ ስነ ቅርሲ ከም ዝገልጽዎ ኣብ ታሪክ ወዲ ሰብ ካብ ቅድመ ታሪክ ኣትሒዙ ኣብ ዝተፈላለየ ኣጋጣሚታት ሓያሎ ብቫይረስ ይኹን ብባክተርያ ዝተመሓላለፉ ተላባዕቲ ሕማማት ንህላወ ወዲ ሰብ ክሳብ ንጽንተት ዝፈታተኑ ነይሮም ገለ ካብቲ ኣብ ታሪክ ዝተመዝገበ ቅድሚ 5,000 ዓመት ኣብ ቻይና ዘጋጠመ ብሃሚድ ማንጋ ዝፍለጥ ሓያሎ ዓድታት ሙሉእ ብሙሉእ ዘጽነተ ሕማም 430 ቅድሚ ልደተ ክርስቶስ ኣብ ግሪክ ዘጋጠመ 100,000 ሰብ ዝቐተለ ምልባዕ ኣቴንስ ኣብ ዓመተ 165 ኣብ ግዝኣተ ሮማ ዘጋጠመ ምልባዕ ኣናቶልያ 5 ሚልዮን ሰባት ቀቲሎ ኣብ 1548 ኣብ ሜክሲኮ ዝተረኣየ 15 ሚልዮን ሰባት ዝቐተለ ምልባዕ ኮኮሊስትሊ ኣብ 16 ክፍለ ዘመን ኤውሮጳውያን ናብ ኣሜሪካ ሒዞሞ ዝኣተዉ ከም በዲዶን ነፊዮን ዝኣመሰሉ 900 ደቀባት ኣሜሪካ ዝቐተለ ሕማማት ገለ ካብ ኣቐዲሞም ዝተረኣዩ ሕማማት እዮም ኣብ ናይ ቀረባ ተዘክሮ ድማ ኣብ 1918
ኣብ ኣሜሪካ ዝጀመረን ናብ ሓያሎ ክፋላት ዓለም ዝተዘርግሐን ልዕሊ 500 ሚልዮን ሰባት ብምልካፍ ሓደ ካብ 5 ካብኦም ካብ 50 ክሳብ 100 ሚልዮን ሰባት ዝቐተለ ስፓኒሽ ፍሉ ኣብ 1981 ጀሚሩ ክሳብ ሕጂ ዝቕጽል ዘሎ 35 ሚልዮን ሰባት ዝቐተለ ኤድስ H1N1 ሳርስ መርስ ዚካ ሕጂ ድማ ኮሮና ቫይረስ ዝተፈላለዩ ሕማማት ክረኣዩ ጸኒሖም ኣለዉ ሬድዮ ኤረና ናጻ ድምፂ ኤርትራውያን እዚ ከምዚ ኢሉ ከሎ ኣብ መላእ ኣፍሪቃ ምልባዕ ኮሮና ቫይረስ ንምክታእ ናይ ህፁፅ እዋን እቶኦቶን ካብ ቤትካ ኣይትውፃእን ሕጂ ከም ዝወፀ ዝፍለጥ ኮይኑ ኣብ ናይጀርያ ነቲ ሕጊ ንምኽባር ብዝተወስደ ሓይሊ ካብ ኮሮና ቫይረስ ተለኺፎም ዝሞቱ ብሓይልታት ፀጥታ ዝተቐትሉ ሰባት ከም ዝበዝሑ ማዕከናት ዜና ዓለም ሓቢረን ኣብ ናይጀርያ ብ30 መጋቢት ናይ ኣብ ቤትካ ኮፍ በል ሕጊ ክእወጅ ከሎ ኣብ ውሽጢ 20 መዓልታት 18 ሰባት ብጥያይት ሓይልታት ፀጥታ ከም ዝተቐትሉ ኮሚሽን ሰብኣዊ መሰላት ሃገር ገሊጹ እታ 200 ሚልዮን ህዝቢ ዘለዋ ሃገር ሓያሎ መዓልታዊ ሰሪሖም ናብ ስድራ ቤታቶም መግቢ ክቕርቡ ዝግደዱ ሰባት ነቲ ሕጊ ክጥሕስዎ ከም ዝጸንሑ ፖሊስን ሓይልታት ፀጥታን ድማ ሕጊ ንምኽባር ጥያይት ክጥቀሙ ከም ዝመረጹ ተፈሊጡ ፖሊስ ናይጀርያ ንፀጥታ ህዝቢ ክሕሉ ዝቆሙ እኳ እንተኾነ በንጻሩ ብጭካኒኡን ሕሱማት ተሓሕዛ ህዝብን ከም ዝልለ ተፈሊጡ ኣብ ኬንያ እውን ብተመሳሳሊ ገባብ 12 ሰባት ብሓይልታት ፀጥታን ፖሊስን ተሃገር ተቐቲሎም ኣለዉ ብተወሳኺ ካብ ሃገራት ኣፍሪቃ ጋና ናይ 3 ሰሙን ናይ ምዕፃው ኣዋጅ ብምውዳእ ክልተ ዓበይቲ ከተማታታ ማለት ከተማ ኣክራን ኩማሲን ንስራሕ ክፉታት ክኾና እንከለዋ ብሰንኪ ምዕፃው ንግድን ኢንዱስትሪን ሃገራት ትሕተ ሳራ ናብ ድስካለ ቁጠባ ከምርሓ ከም ዝኾና ተገሊጹ ባንክ ዓለም ብዘውፅኦ ፀብጻብ መሰረት እተን ሃገራት ካብ 37 ክሳብ 79 ቢልዮን ዶላር ብምኽሳር ኣብ ዝሓለፈ 25 ዓመታት ርኤንኦ ዘይፈልጣ ድስካለ ክሽምማየን መንገዲ ኣየራት ኣህጉር ኣፍሪቃ ዛጊት ናይ 4.4 ቢልዮን ዶላር ክሳራ ኣመስጊበን ኣለዋ ብኮሮና ቫይረስ ናይ ዝተለኽፉ ሰባት ቁጽሪ ብሓፈሻ ኣስታት 2 ሚልዮንን 400 ሽሕን ክበጽሕ ከሎ 166 ሽሕ ሞይቶም 630 ሽሕ ድማ ሓውዮም ኣብ ኣፍሪቃ ድማ ኣስታት 24 ሽሕ ተለኺፎም ኣስታት 1 ሽሕን 160 ሞይቶም ኣስታት 6 ሽሕን 200 ድማ ዲሕኖም ኣለዉ እቲ ቫይረስ ኣብ ዝሕጂ እዋን ኣብ ኣፍሪቃ ብዘይካ ኣብ ለሴቶ ኣብ 53 ሃገራት ተዘርጊሕሎ ምስ ናይ ዝሓለፈ ሰሙን ክወዳደር ከሎ ኣብ ኣፍሪቃ ናይ ዝተለኽፉን በቲ ሕማም ዝሞቱን ሰባት ቁጽሪ ዳርጋ ብዕጽፊ ወሲኹሎ ሬድዮ ኤረና ናጻ ድምፂ ኤርትራውያን ሬድዮ ኤረና ናጻ ድምፂ ኤርትራውያን ኣብ ሩዋንዳ 30,000 ሰባት ዝተቐብሩሉ ጋሲ ተረኺቡ ኣብ ሩዋንዳ ብብዝሒ ምውታት ኣብ ሓደ መቐብር ብምቕባር ሓደ ካብ ዝዓበየ ምዃኑ ዝተነግረሉ ኣስታት 30,000 ዝሓቑፈ ጋሲ ከም ዝተረኽበ ማዕከናት ዜና ሓቢረን ካብቲ ዝተረኽበ ሬሳታት ኣስታት ናይ 50 ሰባት ክወፅእ ከም ዝተኻእለ ዝፍለጥ ኮይኑ እቲ ጋሲ ገለ ስምዒታት ከለዓዕል ዝኽእል እኳ እንተኾነ ናይ ዲኤንኤ ምርመራ ተገይሩ መንነት ሬሳታት ክልለን ተተኻኢሉ ግን ገለ ሬሳታትን ከናድያን ዝጸንሓ ስድራ ቤታት ሩፍታ ክህብ ከም ዝኽእል ተገሊጹ እቲ ጋሲ ብገበን ምጽናት ሰባት ሩዋንዳ ኣብ ትሕቲ ቀይዲ ዝነበሩ እሱራት ብዝሃብዎ ሓበሬታ ክርከብ ከም ዝኽኣለ ክፍለጥ ተኻኢሉ ኣብ 1994 ኣብ ሩዋንዳ ኣብ መንጎ ቀቢላታት ሁቱን ቱትሲን ብዝተኻየደ ምጽናት ሓድሕድ ኣብ ውሽጢ 100 መዓልታት ኣስታት 800,000 ሰባት መብዛሕትኦም ቀቢላ ቱትሲ ከም ዝተቐትሉ ይዝከር ኣብ 1959 85 ሚእታዊት ካብ ህዝቢ ሩዋንዳ ሁትዮም ነይሮም እንተኾነ ፖለቲካት ሃገር ብቱትሲ ዝተዓብለለዩ ነይሩ እዚ ዘይተዋሕጠሎም ሁቱ ዕልዋ መንግስቲ ድሕሪ ምግባሮም መብዛሕትኦም ቱትሲ ናብ ጎረባብቲ ሃገራት ብፍላይ ድማ ናብ ኡጋንዳ ከም ዘምርሑ ኮይኖም ቱትሲ ንሓያሎ ዓመታት ኣብ ስደት ክወዳደቡ ድሕሪ ምጽናሕ ተቐናቃኒ ሓይሊ ግንባር ሓርበኛ ሩዋንዳ ብምቋም ኣብ 1990 ንሩዋንዳ ተቆጻጺሮማ ኣብ 1993 ምስ ብሁቱ ዝምራሕ ዝነበረ መንግስቲ ውዕል ሰላም ከቲሞም ኣብ 1994 ፕሬዚደንት ሩዋንዳ ጁቨና ሃብርያማን ካልኦት ላዕለዎት ኣዘዝቲ ቀቢላ ሁቱን ጽዒና ዝነበረት ሄሊኮፕተር ብሓይልታት ቱትሲ ብተወንጫፊ ተሃሪማ ድሕሪ ምውደቓ ኣብ መንጎ ክልቲኦም ዓሌታት ግጭት ተላዒሉ እቲ ግጭት ብፍላይ ብወገን ሁቱ ክጅምር እንከሎ ገለ ኣባላት ቀቢላ ሁቱ ንዝረኸብዎ ኣባል ቀቢላ ቱትሲ ዋላ እውን ንንስቶም ክቐትሉ ጀሚሮም ብሰንኪ ግጭት ድማ ኣስታት 800,000 ዝበዝሑ ኣባላት ቀቢላ ቱትሲ ገለ ተደናገጽቲ ሁቱን ተቐቲሎም ሓያሎ ስድራ ቤታት ዛጊት ሬሳታት ደቀን ክረኽባን ብግቡእ ክቐብራ ከም ዘይከኣላን ይግለጽ ሬድዮ ኤረና
ናጻ ድምፂ ኤርትራውያን ናይጀርያ ጓል 68 ዓመት መናቱ ተገላጊላ ኣብ ሌጎስ ናይጀርያ ሓንቲ ጓል 68 ዓመት ጓል ኣንስተይቲ መናቱ ህጻናት ከም ዝተገላገለት ተገሊጹ እታ ስማዚ ተገልጸ ጓል ኣንስተይቲ ብመንገዲ ቬትሮ ናይ ምፍራይ መስርሕ ክትጠንስ ከም ዝኽኣለትን ኣብ ናይጀርያን ኣፍሪቃን እታ ብዕድመ ዝደፍአት ማናቱ ዝወለደት ብምዃን ክብረ ወሰናት ሒዝዋ ኣሎ ንሳ ኣብ ህይወታ ንመጀመርያ ግዜ ከም ዝጠነሰትን ሙሉእ ጥዕና ዘለዎም ህጻናት ከም ዝተገላገለትን ኣቦ ወንበር ሆስፒታል ሌጎስ ዋሱ ኣድዮሜ ገሊጹ ቬትሮ ናይ ምፍራይ መስርሕ ካብ ማህፀን ወጻኢ ዘርኢ ወዲ ተባዕታይን እንቃቑሖ ጓል ኣንስተይትን ኣብ ቬትሮ ብምድቃል ናብ ማህፀን ዝሰጋገር መስርሕ ምፍራዩ እዚ መስርሕ ምፍራይ ብዓይነቱ ኣብ ኣህጉር ኣፍሪቃ ናይ መጀመርታ ከም ዝኾነን ኣፍሪቃውያን ነዚ መስርሕ ምፍራይ ንምክያድ ናብ ሃገራት ምዕራብን ሃገራት ደቡብ ኤስያን ብፍላይ ድማ ህንድዮም ክኸዱ ጸኒሖም ሬድዮ ኤረና ናጻ ድምፂ ኤርትራውያን ዝኸበርኩም ሰማዕትና ንሎሚ ተዳልዩ ዝነበረ ኣፍሪቃ ኣብ ሰሙን እዚ ኣብ ተፈጺሙሎ ዝመጽእ ሰሙን ብኻልእ ትሕሶ ክሳብ ንራኸብ ሰናይ ቅነ ሬድዮ ኤረና ናጻ ድምፂ ኤርትራውያን ተጥዕሙ ምስ ሬድዮ ኤረና ኣብዚ መደብ እዚ ንማሕበራዊ ህይወት ዘንጸባርቑ ጽሑፋት ግጥምታት ድርሰታትን ዋዛታትን ዝቐርቡ ኮይኖም ኣብ ህይወት ንዘጋጥሙ ጸገማትን ኣፈታትሖምን ኣመለኻኽታና መዓልታዊ ህይወትና ተዘክሮታት ንእስነትን ካልእ ንኣጠማምታና ውልቃዊ ህይወትና እናንጸባረቐ ዘዘናግዕን ምኽርታት ዝልግስን መደብ እዩ ተጥዕሙ ምስ ሬድዮ ኤረና ሰላም ከመይ ተቕንዩ ፍትዋት ተኻተልቲ መደብ ተጥዑም ምስ ሬድዮ ኤረና እዚ ትወት ረብዑ ዝቐርበልኩም መደብኩም መደብ ተጥዑም እዩ ንለሙን ከምቲ ልሙድ ንዓኹም ይኸውን እዩ ዝብልና ትሕዝቶ ኣዳሊና ኣብ ምድብ ሰዓትና ተረኺብና ኣለና ክሳብ ፍጻሜ መደብና ምሳና ሓቢርኩም ብኽብሪ ክጸንሑ ዝዕድመኩም ኣዳላውን ኣቕራብን መደብ ተስፊት ዮሃንስ ሰናይ ምክትታል هذه إذاعة إرنا هنا إذاعة إرنا الدولية تنافقت لتشي بعل شنبقو برخ ليلي كمس أكدون بيني فرخا قفيدو حزني إنه بيني يعنني قوزي عدش دني أرحل بيكم علي ترد أن نبجخا السنات اللخوب طاخا أوعي طعم كيبلنا كل تطعمو قزي حزوة عزيرو أنت زي نزلهم زلوخة طعمو وانير دينا غنبلو أي نايلو مسي فتسعقن لمجاجن قزي نيرو كميز بهالزخون اندعاها كابز خفق قزي دامو كميز بلا يخون انت ناي قزي اسبع لهم فلاتك ناتكي قري من زلانه انت وين عليك تاو قسنات برخاتات عدنا تطعمك عنا خت هرهريا زنبرك نو قد اودر في دفتر لبيغا ناس يلونا شعز يدرفني بحقي لانك انا جلس كوين اللو تقول رخص زديو زنبرق عناتات شامبوكاي كدغمو توعلاله دمص شامبوكاي كمي كمزفتو تفلطن ديخي ناتك دمص غنا حلف علو بحنقولي استقرص دمصخي ولا بليتكاي بفاصا زسنيو كندي غزي انت ولا حميم كاديها ليت مدرس فاصا زيت بحالكم حميم مالد دلتشي تركنا في غايه كمي كزينا فوق نعخ زينا فوقكو نمنك نافق كفاخ زرق بوز نبركو بطبب تدمزي قانا لو مرح يغني نعي طببني خنيركي حيل طببكي بحدث تستسقعو غالات من صفقر نديم زين صفكي من صفقري كم لفافانا تقلل كنا اسال كيكي شعو حفرات الشفانه لبي هاي لبام كنيره لانك انا صبوا يلغون الناش عتراين لغي مساخن كله معرخ ندزينا فوقكون تايقنا ذاكرة اسكس انحي ويلي ذاكرين دا زلمانكو
ما حرشاخ ملس كزاهم مسكركم سردت كيس اللي تقمت إلي مسرقه شو عندي حلو في زغري جنس إلوه مجم نبراو سايس عديوكي إلا تشي قرع بس عايز أملوه جنكا أطبيق كاس عموز مسأن زنبرات مع قوكر تغيب زي بسلبان فرنو مسيلو سعدي دوغن بلو لاس بچيو لوم دا انتي أثيان تقرع زبنا بركو زباج قلز نبركو سلمخي عاخوخا يبيلكي المغزق انت تتأرخيتكي تراخ أبزعدنا سرات تحت شيفون زملست محازاخن قالوا بوي كستو ودو سبقنا تدليان ودو خطو مدين شاح جميرا وايتو قدا سبعين برتسعينو بس عودو بيل كنت شاركا همزينا بركن نبعلا خسر رخاء قطع بيلكيو إلا تشي شكور الزحبت بت زبالنا بسخي نبعال سرو ريخي زلوا بيلكاز عسركا يخشع مسيلكي زمالك عالك خويني تسمعنن بفلاي باتدهر يخسي كاب زي مفلات أطعطاطا قد غينو شلحات إلو لعلتها سبسيبو دوس فاشينيو كان مشكلة بيسك خلقي أنا استياد أزفتوكي قنا زخرين عم عتي أمكي خلقي بجاغلة شي حجون كم قلق يرك دراف اللي كان نشح وين كتا واقع يزن بركي برخاتات عدي بس موات واحدو زنيد أز أمي مخون مبر أبتع عباي قرب كرمد كوينو كاب دمت أخي كم زي سنف كمسكر زنوك أزنبرو كتون دمتو سمع اللهون أتجاختار وديا سباتو قتلون دي تسعر نيرو قتلو دا أخوينو ندعو دي أزقوانا أو ليت شي واي بيني سحاق ميت أنت قال دي ذاكرة أنت هايسكا حد معلتي أما غماج أخي عن قربيت وايتو قداي مسحاق والدفع يسالك عن قربيت مسنو خاصتكس كم يبيلك مع كاركي حيسكي يخمسكو ياخد سكرينا أو كان زازلو رأسة أمانتكو زي اللي بغي قال يعكس انت يا اخي سن الرأي لي بهال انت لا تشي ما هتمنا قاصدو قدف كوينو لا تشي شو عذر اخوانا قرن ايرو قن تاقبركي كحفرك اندي كحفرك هايدلن اذا قاطعميت مقراربيت سلازخنت زيادة تذكاري تعلاتيا بفلاي تحد معالت زبالك النخ امو وين ساس درقنا يا حويس كلها نجعلاي علينا حاسيرو بيلكي أبلع الحمراء لمكم ما سبوخ الكيلكي وعيلكي مسكنا يجعلاي بعلاي انت سألتو خعنا نوعيلو حاوخي سعرت حاسيمو مسرع أخو انت سألتو بلا حزاك بخيل لعو تخويله بعمرها وصلتي جرأ زي حلف كل لعو انت هيمو نعقد على خلو حيالات كارخيبو ورنقع كوبديك أددو نزنك نستياسي دك تبعتيو تفالس تاقاتي ما تلكن أنا حجز حاط إيري أتمنى انت زبلاكسي كم دانا يجعلاي كتكال إنه مالت كدي دي لك انت شو ويحنكي كم داز حيزر لها ما الخيبة مخبالكو لبز فحر سخ كأتخليه أبي إتكز نبرت أو زي تقتل شامت مريتنا في حركس بكا شامبكو بس معاني انتايمو بستسندوك على لبوز أفقو مستنفاس حسيرو بين شامبكو هنفح نتهواهون مقيار ستقام كله ميلا بحق أزبلك عبايس نتبباوت مهانكي ودي أتول خراري ما عقم زي بلو بزي كهدما دي أخزبلكني طباباويت بفرنك أتكيتو عبز بانك معلاب الساعة نقداو أخوريخي عبز بانك يختصر ليو مريزكي حق أمسيدايا كغنزوك خفتن بخلت أداوي تتوقس جنين ناجعلاي بعراينا خي أكل نعيون قرأ تنسين قدايكي كلا كأمبر تذكري نعم نمسخ خيلاقب نغمج عيني دحريت تصابي لك ويت قداي
أتأذي ترستعدا زي عندي نيج راينا خبلسي زبل سب بزي مبارخة أجر ما كنده أنت شو أنت هنا أجرنا نمنس أفكار بتغير لعوك هذا زورس نيم مثلنا اسكذكرني اللي تشي ويلاي بحسب مبر نفس أسباب بيني زلو مساي زلو كويس مسيلني أي تحدي كي ترداني كسب فرق ثلاث كسي كدان كسب بيه كمان شعو أبقرب عياغ تحاخر استلحظ أسأل مسرع أخوندي دنجيت زين صحابكو وإما ريهدي حجاق إنك ترعيني لا تشيء من بلا شويت بتاندي أب حلمي نساندة الدقاقة مني يا أخي شعاتشك إلا أنت زنبرسي أفكاري تيلا تشوت ألا مبولكو لا تشي حق تزاربي طبعا قلت ما بعلين تزحالفة متألم كندو واو زربه عير ودي تبلا شيمبر زي حضر زلوخ حضروب علي فلتو سمعني دو لا تشي زغرتاتيك قصلا الكدو ويلي تمع أصداخي لا تش أنت لا تش صحافي يوسف عند برهان راديو إيرنا ناتا دمسي إرتراويان دحرعود سباي نفعت سبعيت الله نزبها لا برقز بترقاقامي سمعنا لنا من الباتا بزقزينا قزي معرنة بقبر تخفالنة قزي إذا حلفة بها لا يخن بلون خلينا انتغونا قن كلنا نسام على حق إيو زين سام على خنهلون خلنا نخون زبها لا كل قزي حق إيو مالتون سلازي كونه زغونا سب بناي قزار رسو تبقسو بالحنس عارهن أبزل على درجة بصح خاديو أتزيادة عود صخون قناه أتن حساباتن قوع زمن قد عوتن مسابات زكافة ديو مغافل تغاها انتس ولاديتو انتس بعلت بيتو كوتاس قول انسيتين تغوينا بلوس عوت خونلو نايزلو عدل أزيع عبيو مخنياتو بلوس مخريك بقول انسيتس لزركب أت مخنيات كال زي كونه قول انسيتي لعلور تبعتهاي أما أحبراو هيوات بعبد الرجاء التواسان مسكبابيات وبق زمدنا سلزلوانيو مزغونه نزانزي ترتعزان تاسكن اسمع أبحد عديو كلاتهم تم هزبي تأكيبهم نبتو بزح ورق اللووز بهالعاد خيدو نتورك اي بزي سقم نهاب عبد زمسو سباي مرحتنا يتعدي كخوين تسمع معمو كلهم أب قلبت كلاس أمامن بالحيارة أسهم من زأمنوخا نتورك الممساء وفرو يقداس كلهم زوفر وايت عوتن قال يوم بنوحات من قد تسنيفهم قال يوم تميتن سمن مصوارو سينهم قال انكا أبقع زوم كترانن كالع انكفاتاتنا قاتيموهم كي تعوتو طرائدهم ناب عدم تملسو كابزم كلهم قن حادة تعويتو تحرق الزي أوارقوا وابقدو قزعينو نعدو أتودا كل هزب دمان ناتقرمن ناتحقوسن بجبجبان عللتان تقبلو كلهم توم فتينهم زفشلو سبقلات من رأسنينا بحالتن كالوتن كا نمستيرو خفلتو أمنا هرر بلو أمونغو عللتان وقعتان كا دقاقيمهم كنقروم يحتون برو بدوا بايت السقيلها مستير عوتك تفلتو تلالي اللهم إلو دحر محتاط أتصيلو منالباتنا عاي جيقنا فلوي زرن فترات النعبالكم تدنقون انت مقوسن انت هلو يقوم بمبال تحرسوا العوات حدا عبا حايلة غمزلو بمحبار اتمستير نايت حايلها بعالت بيت مخانا نقرام نسمعوا كلهم كا كدنا قرون كرنسوا من جمرة نبينها عندي آغيتك بينها خاطة ملسك بعالت بيتك خام سنة يسانيها سنة خاطة قبيلاتك بلوا نتسعبزان تخسمعو تهوخو أتعود سباي نهنت إنت تم هزب تعذبو بغت تاينا بزان تأتيو نسو زغانا نقر كقبر انكو زم خراسب بعالت بيتو مخانا بمحبار نابزقو عزق بقس كلون كموترو مس بعالت بيتو كم زم خرن حبرا بعالت بيتي
أتزجشو مجشة الزير حق مهان مسفلتت أبصحيخ ملسن زخل زاد اللسنك قاصرة فنوتني أب نفسه كف زحلفهم عادثات جاشا خيمثلن بقليلو خيمزانن مأنتون مستدك عاد زخدن ووصفل عليه الباسات زمساسل سفيا دالوت لي بزح مقرد حرم هابكا لكع كاب جزا خوتن كلخو من تبقليلو تسفاخي قرصن كاب علاماي كي غنادبن باخت امامني ناخذ ورس جيغناون اما حصن يالو كتبل بمبسار نعين عان زيكونس انت لاي نتجنازي تولدو ودنايلون كصعر كم زلني بمحلان ملوء تسفاسني عفانوتني بولم التأكيد زنبر حزبي بتسانتا تمسيتون ببلحنا تحساسبان بعلتبيتون نتقرمن نتدنقن فحت كيبلا بتصمونا يسمعون برا أتصلها أتزقرم جن بعوت مملاسي رجوز غيراتوس أمان قدي نتغداون تي حساس مسبلكوس أما كلوك داد بالله كدانن بزح لمينن رخبكو مسوخا حنت جرام ورقات أبتا ورقات أزب الله كدانن لمينن كتملسن كلها تكملو دحر مبال أمان قدها خطرتيم انت خير خبغا نهتب الله كداونتي تخدنو قبل التوارق دمها نتلمي نفس السو زبل صحف كان برا بمبال كا سالخهم ازقبرت أمان قدي ززر خبو خطارو قدفونا زسي لمين شكيتو زنابر دخايو إلو من نحلفو نبز عوضكم زبكعتو مسكرة سانيحقا نتقعزو أنا بقري دايا خيدين بر بأمروم سايكيدوز تعوتس نايبعالت بيت أيو كبل مدر وزازة ممو نبعالت بيتو كابت مأكل هزب سأويعو نابت مدرق بمدياب دماء حقوفو سعما كل سبكا بحبن نانبعيت أقعلوم موخة كل نادك آنستين وخندك تبعتيو كابزانتها انتاينا نردا أبزانتها بلحن حايلن قولن سيتترايو كنا نرئي انتايدا زم كل تسبعين سبعيتن كابزلوم عبب اللجاء كاب حقا فقر زبقس بلوس مردا مدققافن كبرتن كمزلو وميو نمخر متأمرتنا شلل النبل نناعسن زن زين هبن تداخينا مو كم يابلنا نحايلنا يتحسبات كنستوعللن كنت كمالون نخال زي أبدك نستيان دك تبعتين كيبلنا بحبار كانت فوق زلنا قالوا تو بهر الزمدنا دمايو بفلاك أدك تبعتيو نبل حنا تحسبان بعلتبيتهم أقليلهم كريئوه خمزي بلهم التزخاخر بالاستزان تقايا صحافي هانيبال ولدو راديو إيرنا ناتا دمت إرتراويان راديو إيرنا ناتا دمت إرتراويان فتوات تغتاتلت مدبنا بزقرمنا لكم تحسوا عاقبكم تزانيكم كتكونوا تستنى قبرنا نايلهم تحسنا أبزازي من لنا أب مدبنا زلكم رؤيتي يخون نغفيتا ويوان كقربالكم تلالي وصحفات نزلو بترمون دادراشانا نابريدي إرنا @gmail.com وي رادي إرنا @yahoo.com لكم لأخلنا كبتحنا يو بتوسخونا فيسبوك تسفيت يوهانس بموبال أبناء مل اختصاص انك تقدر لي كم تقولوا كزغاخركم دالي بسترف هبز مس ربع ابت مساسال ساعتين بستفليت حسن كسب نراخب تطعمو مس راديو رنا عبز مدبزي لمحبراوي هيوت زنصبارقو صحفات قطمتات درساتاتن وازاتاتن زغرب خوينم اب هيوت نزغاطمو صجماتنا فتاتحو من عملخختانا معلتاوي هيوتنا تذكروتات نسنتن كالي ناطمامتانا بولقاوي هيوتنا نانصبارقه ززناغعن مخرطات زلقسن مدبيو تطعمو مس راديو رنا